السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ امید کراں ٹھیک ٹھاک ہسو۔ میں محمد شاہد، تساں ݙیہدے پئے ایس ٹی وی شاہد، ایس ٹی وی شاہد کوں سبسکرائب کرا تے انشاءاللہ مزیدار تے نواں ولاگ کرݨے پئے شروع۔ تے اڄ دا ساݙا ولاگ آنا ہے تہاکوں ہک ویڈیو ݙکھاوݨ کیتے، تے ویڈیو ݙیکھو تساں تے وت انشاءاللہ ملدے ہیں۔ ہاں نانا، نہر چلدی پئی ہے نا۔ حال ݙے لالا، ہاں۔ کیا حال ہے؟ خیر خیریت ہے، طبیعت صحت چنڳا ودے؟ جی ہاں۔ بس نہر دا ایہو حال ہے میرا بھرا، جو اساں ٻہوں شوق وچ پئے، جی ہاں۔ منتاں منی پئے سے، جی ہاں۔ ساݙے نال زمیندار ہی تعاون کیتی پئن۔ جی ہاں۔ اللہ ٻہوں ݙے فخر میاں خیل کوں، مولوی صاحب کوں، انہاں دے نال جیڑھے ساتھی ہن زمیندار، انہاں کوں اللہ ٻہوں ݙیوے تے انہاں نہر ساݙی چلا چھوڑی ہے۔ ہݨ پاݨی امین تے چڑے تے حد اچ ودے تھیا، لیکن ایہا مہربانی کرن، پاݨی اتے ہر بندہ بکھا ہے، مردے تسا ہے۔ صحیح ڳالھ۔ لیکن اے جو پاݨی اتلے لوک ݙکی ودن، ساݙا پیوݨ دا پاݨی کوئی نہیں، پورا سال تھی ڳیا۔ ساݙے مال ہی مردن، ٻال ہی مردن، اساں مل گھن گھن تھک ڳئے۔ ہݨ ایہا مہربانی کرن جو پاݨی کوں پنج دیواراں، چار دیواراں ٹائل تے آوݨ ݙیون، جو ساݙا ٻالاں ٻچاں دا پاݨی پیوݨ دا تھی ونڄے۔ کجھ مالاں دا جھلی تھیندے، فصل اللہ پاک ݙیسی ساکوں ہیلا ہے۔ صحیح ڳالھ۔ تے فخر میاں خیل ہے، اوندے نال سنگتی وی ہن، ݙومرا بادشاہ ہئی، لیکن ٻئے ودن تاں مولوی صاحب ودے، مولوی صاحب دے نال ٻئے وی کاشت کردے ودن۔ امتیاز خان کوں اللہ جنت ݙیوے، اوندا ہی پتر ہئی، اوں ہی جیڑھی ہیلپ کیتی اللہ اوکوں ٻہوں ݙیوے۔ لیکن ایہا مہربانی کر کے تھولا ٹیل آلیاں نال اے ہیلپ کرو چا جو سبھئیں ٻئے دی ساݙا پروگرام ہے، ساݙے نال مہربانی کر کے ٹیل تے پاݨی کوں آوݨ ݙے جو اساں ٻہوں زیادہ مجبور ہیں۔ صحیح۔ اے ساݙے زمینداراں دا، علاقے آلیاں دا، جیڑھے لنڈے پاڑے آلے پائن، اتلے بھٹے سر آلے پائن، تاں امین آلے پائن، انہاں کوں اساں مہربانی کر کے ہتھ ٻنھ کے آہدے جو کجھ ساݙے اتے رحم کرن چا، بھاویں انوی آلن تے بھاویں سفیتے میرے نال رہون۔ ایہا مہربانی کر کے ساکوں چار پنج دیواراں پاݨی تلے آوݨ ݙیون جو اساں ٻہوں تسے آئے۔ اے انہاں دی مہربانی ہوسی، زمینداراں دی وی تے ساݙے نال کاشتکاراں بھراواں دی مہربانی ہوسی۔ اے ساݙا عرض ہے۔ اچھا ویور، ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی، امین توں، لنڈے پاڑے توں، اتلے بھٹے سر توں جے ݙیہدے پئے وے تاں ساکوں امید ہے انشاءاللہ پاݨی آوݨ ݙیسو تساں، کہیرے تک پاݨی پہنچݨ ݙیو تے وت تساں جو کجھ کرو، وت ہک دفعہ پاݨی کہیرے تک آ ونڄے۔ اگر تساں پاݨی آوݨ ݙیسو تاں تہاݙی مہربانی ہوسی۔ تے ولاگ دا کرݨے پئے اینڈ، انشاءاللہ سویرے ملسوں نویں ویڈیو نال۔